Quel Seigneur, avant de vous donner sur la parole. Est-ce que tu veux Saint? Saint, quel Seigneur? سجا مولا جا اکھے لائن اوج او سن شاہ دا چل جی فوج شل ہوں دی عشق اللہ لڑی لڑی رات دی ہا مونےڑ وہایا نیر لڑی لڑی رات دی ہا مونےڑ وہایا نیر دکھی پجے دکھ جا چھا کرے باب نظیر او سینے سور سواں تھیا جو چاک پون تھا چیر سائی چیز لنس فقیر جکے سور البلوج سڑی ویا جدا بجھو کو شہر وچ نصیب ملو او جدا بجوگ شہر وچ نصیب ملیم دن مار منی ہنگارا آدھی ہک حرف پڑھائیم سمجھ کے دھم سرسارا ہزار کتابا صفت ہکے دی ہے ہک دے نور نظارا او قد چو اللہ نٹھو سے میاں شاہ رجل او ستار تھیم سرسار بھک بالن تیو تھلن وجو نہیں کلتا
بس وہ نہیں چلتا وہ چند نہ ہلتی رت روا او رت روا او رت روا ہاتھ دھوا جت پہ چلتی وہ بس نہیں بس وہ نہیں چلتا لكي
ساتي نسالا وموتو عيو بارو تلو غريبي